ضلي بس شوية على متابعة، ما تبين. عادي عندك اللي تسوينه، عادي عندك تزعجين الناس يعني. اي يلا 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 ويا البكرة، يلا هايات يلا. بنات لابسين انا وياها طقم نفس العبايات، بس انا تحت ديزني لاند. يلا ما عليه، بنام. نامي شو وراك؟ كأنك بالهول. توتا ترى شوفوا هذه القعدة، هذه القعدة، هذه الوضعية بالصدق ما امزح. زين تقعد كذا وتنام. صدق تنام مرة قاعدة مستقيمة ونايمه. تدرون مرة سويت فينا بلندن والله العظيم، نزلنا كذا صفتنا كانت قاعد تشوف ويانا. قلت بشوف المطعم مبطل ولا مسكر. امل وفوز ورانا بالسيارة، انا ويا توتا بالسيارة، ويانا منو؟ غاده. نزلت نزلوا البنات، قلت لهم بطل مطعم، خذوا طاولة، قعدنا. قلت لهم يا جماعة داخل قدام وين توتا؟ توتا قلت انا كان يقولوها وما ندري وياكم. قلت لها المهم وين توتا وين، واطلع ادورها. قلت انباقت البنت، راحت من كيسنا البنية، راحت من كيسنا. وادورها وادورها وانا جوعانة مالي خلقها يعني، خضيع بس مو وقت الحين ورا العشاء. بس ترى المضحك السواق، والسواق واقف، تخيل ولا الف ولا القى واحدة جثة متهمده بالسيارة كذي. طيب تدرين مرة ثاني مرة تقولين السالفة بسنابك؟ تكذبين والله. ادري وبقولها ثلاث. شو عليك؟ عليك واجد، وش عليك؟ ضحتينا بس. يلا عليك. خفيفة خفيفة. يلا توكلنا على الله. جايين. ها توتو وين الحين وصلنا؟ ابيت سوباي من بعيد حر. ايوه. شنو اللشق؟ الخميس تتنشقين الهواء. طيب ابي ذره، ابي ذره تاريخ 14، ابي ذره. اللي يبيعون الذرة ايش في نفسيتهم؟ 14 يعني يوم الخميس. زين صبغك شلون عليه؟ لو الكبد. ايه يلا. نتمشى للحين يعني مرشد سياحي، وتخيلوا مرينا على 6 بوثات ذره كلهم مسكرين. قلت لهم اشم ذره، فتح ولا نروح ولا صدق فتح. وامولي يا عمري نزلت. وانت ايش فايدتك؟ سياحة وتسوق ولا شيء. رادين ناخذ امل الحين. ها؟ طب انا ماني فاهمه، انا وياك في التاكسي لحالنا، انت ورا وانا قدام ليه؟ مالي خلقك بس واضح. okay يلا ناخذ ذره. وين امله؟ مخبوشه، متخبيه. كاهيه بس خلاص عاد. شوفوا يا عمري امل، شوفوا يا عمري عليك يا املو. كيف الجولة بالله؟ شكرا على الذرة. حنين على الواحد ذره ذره. اي بس مالحة. ما قلتي ما حنيت شيء، ما قلت extra ملح. شبي بدله حلوة يلا معنا. اليوم انا اهدي نفسي بنفسي، بلا عيد الحب ولا شيء، ما حد هداني، فقدت الامل. لا موجود يعني بتدبر منه ولا منه. الحين 6000 ورده، ولا ورده جت لي. زين I love you. okay شوفوا كل، شوفوا هذا وايد حلو. والالوان بموت. هذيل ورود يبقون تحطونهم على الغرفة خيال. هذا حق الكويت. صراحة أنا حيل حبيت ال boxes، شوفوا ال box راقي. وهني ثلاجة الورد، طبعا وردهم كله طبيعي 100%. أوب طبعا أنا قاعدة أدزه صار لي ساعة. شوفوا برد، كل الورد طبيعي خيال. ريحة الورد يا أخي، الورد لغة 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 كاملة، لغة حب. عشان الكويت شفتوه الزرقاء. وهذا وايد حلو، فكرته برواز وداخله وردة. حبيت. شوفوا هذيل كلهم، شوفوا الألوان. حيل حبيت المحل، يونس ما شاء الله. زحمة مو قادرة اصور عدل. نقول الورد اللي تبونه، قواطيهم very elegant وكل الورد fresh. الله نبي اللي هناك يبغى، نبي الهدايا. شوفوا الورد، شوفوا الورد يهبل. زحمة يبا. How many followers you have? 1 millimeter. هلا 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 هلا.